Assalamu alaikum. Hocam, sizge bir sualım var. Eğer biz mevcutluğumuzni تالاش-تارتىش قىلغىلى، يەنى شۇ ئۆگەنگىلى كەلگەن. بىز بۇ يەردە ئانا تىل توغرىسىدا گەپ چىقىپ قالدى. ئەگەر بۇ يەردىكى مەۋجۇتلۇقىمىزنى ساقلاش ئۈچۈن ئانا تىلىمىزنىڭ بولۇشى توغرىمۇ ئەمەسمۇ؟ نېمىشقا ئانا تىلىنى قۇرايلى، ئانا تىلدا ئوقۇتايلى، ئانا تىلى بىلەن ئوقۇپ، ۋەتىنىمىزنى مۇشۇنداق تونۇشتۇرايلى، مۇشۇ لوگىكىدا ھەممە نەرسىنى مۇشۇ بويىچە ئېلىپ بارايلى دېمەيمىز نېمىشقا؟ ئەجەبا نېمىشقا ئانا تىلىمىز بىلەن ئوقۇساق، مەۋجۇتلۇقىمىزنى ساقلاش تېخىمۇ ياخشى ئەمەسمۇ؟ ئىككىنچىسى، بىز ئارال قۇرۇپ، يەرگە كېتىپ، بۇ يەردىكى ئىستانبۇلدىكى توپلۇملىرىمىزنىڭ بولۇشىنىڭ زۆرۈرىيىتى بارمۇ؟ يەنى ھەر شۇ ئاندا بىر ئانا تىلنى ساقلاش ئۈچۈن، مەۋجۇتلۇقىمىزنى ساقلاش ئۈچۈن ئارال قۇرىدىغان ئۇنداق بىر پۇرسىتىمىز يوق. شۇڭا ھازىر مۇشۇ ساپاكۆينىڭ ئۆزىدىمۇ، زەيتىنبۇرنۇمۇ، يەنى ئارالغا ئوخشاش توپلۇم ياشاۋاتىمىز. يەنى بۇ يەردە بىر ئانا تىل مەكتەپ قۇرۇش ئارقىلىق بىزنىڭ مەۋجۇتلۇقىمىزنى تېخىمۇ ساقلاش ئىمكانىيىتىمىز يوقمۇ ئەجەبا؟ يوق. نېمىشقا يوق؟ باياتىن يىگىتلەردىن بىرى سورىغان چاغدا مەن خېلى چۈشەندۈردۈم. يوق، چۈنكى بۇ يەر سىز ئارال قۇرالمايسىز، بىر ئاپارتماننىڭ ئىچىدە بىر گۈگۈرت قۇتىسىدەك بىر يەرگىمۇ ئىگە بولالمايۋاتقان چېغىڭىزدا، بالىلىرىڭىزنى ئويناتقۇدەك بىر يەر، ئايرىم، تۈركىيەلىكنىڭ، كۈردنىڭ، ئافغاننىڭ بالىلىرىدىن ئايرىم ئوينىتىدىغان يېرىڭىز يوقكەن، قانداق داۋام قىلدۇرالايسىز؟ قىلدۇرغىلى بولغان بولسا، 50-يىلدا، 53تە كەلگەندە مۇشۇ زەيتىنبۇرنۇغا ساپاكۆيگە كەلگەن. قانچىسى بۈگۈنگىچىلىك ئۇ ئۇيغۇرچىنى، 55تە بۇزۇلمىغان كاشغەر تۈركچىسى دېگەن تۈركچىنى بۈگۈن داۋام قىلدۇرالاپتۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، سىز ئارالغا بارغىڭىز كەلمىسە، دېڭىزدا غەرق بولسىڭىز بولدى، ھېچكىم مەجبۇرلىمايدۇ. ئەگەر مەقسەت مىللىي كىملىكىمىزنى، تىلىمىزنى، كۈلتۈرىمىزنى ساقلايمىز دېسىڭىز، بەدەل تۆلەيسىز. ئىستانبۇلدىكى توپلۇم گۈلنىڭ تىكىنى بار. يا تىكەنگە قاتلىنىسىز، گۈلنى پۇرايسىز، يادا ئۇزاق تۇرىسىز گۈل بىلەن تىكەندىن. بۇ بىزدىكى ئىنتايىن بەدەل تۆلىمەسلىك پسىخىكىسىنىڭ داۋامى. كاۋاپمۇ كۆيمىسە، زىخمۇ كۆيمىسە، ئۇمۇ بولمىسا، بۇمۇ بولمىسا، بۇ پسىخىكا، بۇ پەلسەپە بىزنى بۈگۈنكى لىڭ تاسما ھالغا ئەكەپ قويدى. كۆمسەم پىشايمۇ، ياپسام پىشايمۇ، مىكى مىكى. شۇڭا بۈگۈن 2019دا مىللەت سەكراتتىكى چاغدا تېخىچە نۇرغۇن ئىنسانلار مەدەت، ئۈمىد كۈتۈپ، ئۇمىنىپ ئولتۇرىدۇ. بۇ سوئالنىڭ جاۋابىنى مەن بەردىم. ئەگەر ھەقىقەتەن ئانا تىلىمىزنى، تېخىدىنمۇ ئاچاي، بىر مىنۇت رۇخسەت قىلىڭلار. ئەگەر ئانادولۇنىڭكى ھەرقانداق بىر يەردە 150 نوپۇس بارسا، يېزا قۇرۇلىدۇ. يېزا قۇرۇلغاندىن كېيىن ئالدىنقى كۈنى سايلام بولىدىغۇ. بۇلارغا مۇھىم نەرسە ئاۋازىڭىز، سىزنىڭ تۈركىستانلىق، مۇسۇلمانلىقىڭىز ھېچ مۇھىمى يوق. كۆردۈڭلارغۇ تۈركىيەدە كېيىنكى 3 يىلدا. ئاۋازىڭىز مۇھىم. سىز بىر رەي. بۇنىڭ ئۈچۈن رەيىڭىزنى ئېلىش ئۈچۈن بۇلار سىزگە يول ياسايدۇ، دوختۇرخانا قىلىپ بېرىدۇ، ساغلىق ئوچاق، ھەممە نەرسىنى ئەكېلىدۇ. ئۇ چاغدا سىز ئۇ يەردە مەھەللىدە، ھەممە يەردە تۈركىستان تۈركچىسىنى سۆزلىسىڭىزمۇ، دۆلەت قۇرۇپ بەرگەن مەكتەپتە مائارىپنى داۋام قىلىسىز، ساغلىق ئوچاقىدىن تۈركىيەنىڭكى نېمىسىدىن پايدىلىنىسىز. ئۇ يەردە دوقمۇشىڭىز بولىدۇ، ئولتۇرۇپ دوقمۇشتا ساماۋاردا چاينى دەملەپ قويامسىز ياكى مەپىدە ھارۋىنى ياسامسىز، نازۇرگۇم ئوينامسىز، مەشرەپ ئوينامسىز، ئەتلەس كىيەمسىز، قەشقەرنىڭكى تورۇمىلى بار مەسىلەن. مەسىلەن، ھىجاب كىيگەنلەرگە قاراپ دەۋاتىمەن. تورۇمالنى ئاتىپ ئۇ يەردە قانداق ماڭسىڭىز ھېچكىم بىزنى دېمەيدۇ، چۈنكى بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئارىلى. ئۆز ئۆيەمنىڭ خوشلۇقى، پۇت-قولامنىڭ بوشلۇقى دەيدىغان گەپ بارغۇ. بۇ يەردە قورۇنۇپ، ئۇمىنىپ ياشايسىز. ما بىزنى دەپ قالامۇ، ئاندا دەپ قالامۇ، ئۇ بۇ دەپ. ئۇ ئارالدا سىزگە ئائىت. بۇ يەردە سىز ئۆپكە زاسۇ قۇيامسىز، چۈنكى ئىستانبۇلدا ئۆپكە زاسۇ يېمەيدۇ. ۋە ياكى ئۇ يەردە تونۇر كاۋاپ قىلامسىز. ھەتتا خوتەنىمىزنىڭ شايى ئەتلەسلىرىنىڭ دۇكانلىرىنى قۇرۇپ، شايى ئەتلەس ئىشلەپچىقىرىپ، تۈركىيەدە ئاجايىپ ئوتېنتىك بىر ساياھەت نېمىسىگە ئايلىنالايدۇ. تۈركىيەدە ھازىر غەربنىڭ تېبابىتىدىن زېرىكىپ، ئالتېرناتىپ تىپ دەپ، بىزنىڭ خوتەن، تۈركىستان تېبابىتىگە بۇلار ئايلىنىپ-ئايلىنىپ كېلىدۇ. لېكىن شۇنى دەي، بۇ يەردە زىيالىيلار بولسا، تۈركىيەدە بەزى ساختىپەزلەر ۋە ئىشبىرلىكچىلەر ھازىر بىزنىڭ ئۆزىمىزنىڭ تۈركىستان تىببىنى مەيەردە ئەڭگە ئالدۇرالمىغانلىقى ئۈچۈن، تۈركىيەدە ھازىر ئانادولۇ تىببى دەيدىغان بىر ئۇيدۇرۇق نەرسىنى چىقىرىپ، بىزنىڭكى بەزى ئەخمەقلەر، بەزى پۇرسەتپەرەس تۈركىيەلىكلەرگە رېتسېپلەرنى بېرىۋەتتى. شۇنىڭ بىلەن ئانا رېتسېپلەرنى ئېلىۋېلىپ، ھازىر ئۆزىنىڭ قىلىۋېلىش كويىدا. شۇڭا بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. جاۋابىمنى بېرىپ بولدۇم. سىز ۋاقتىڭىز. قىزنىڭ سوئالى بار. مېنىڭ سوئالىم شۇ گۇۋاھلىق بېرىش توغرىسىدا. ۋەتەندىكىلەر ئۈچۈن بىز ھازىر گۇۋاھلىق بېرىۋاتىمىزغۇ؟ ماڭا سوئالمۇ؟ سوئالىم بار. ھە، ھە. بىزنىڭ بۇ گۇۋاھلىق بېرىشىمىز ۋەتەندىكى ئاشۇ كامپتىكى بولسۇن ياكى تۈرمىدىكى بولسۇن، شۇ قېرىنداشلىرىمىزغا پايدىسى بولامدۇ ياكى بولمىسا تام ئەكسىچە ئۇلار تېخىمۇ بەك، خەنزۇلارنىڭ تېخىمۇ غەزىپىنى قوزغاپ ئاشۇ يەردىكى تېخىمۇ ئۇلارغا بىر زۇلۇم. خىتايلارنىڭ دە. خىتايلارنىڭ. ئىككى تىۋىدە. خىتايلارنىڭ ئۇلارغا تېخىمۇ بەك ھېلىقى زۇلۇم قىلىشىنى ئاشۇرۇپ، ئاشۇنداق بولامدۇ؟ مۇشۇ ھەققىدە مەن بىلەلمەي يا گۇۋاھلىق بېرىشنى يا گۇۋاھلىق بەرمەسلىكنى بىلەلمەيۋاتقان نۇرغۇن ئادەملەر بار دەپ ئويلايمەن. مەسىلەن، گۇۋاھلىق بېرىۋاتىمىز، ئەمما ئۇنى خۇددى ھېلىقى ئۆزىمىزگە بېرىۋاتىمىز-دە، ھەر بىر ئۇيغۇرچە ئاڭلىتىۋاتىمىز، خەۋەر بىلەن دەپ ئۇلارنى ئاڭلىتىۋاتىمىز، لېكىن ئۇيغۇرلار ئۆزى ئۆزى ئاڭلاپ بىر خىل پسىخىكىدا چۈشۈپ قېلىۋاتىدۇ. ئۆزى ئازابلىنىپ، مۇنداق ئىش بوپتۇ، مۇنداق ئىش بوپتۇ دېگەندەك، ئاشۇلارنىڭ زۇلۇمىنى ئاڭلاپ تېخىمۇ كۆڭلىمىز يېرىلىۋاتىدۇ. لېكىن شۇ مۇشۇ گۇۋاھلىقنى زادى قانداق ھالەتتە بېرىشىمىز كېرەك؟ ئۇنىڭكى پايدىسى بارمۇ ياكى بەكرەك زىيىنى چىقىدىمۇ؟ توغرىسى. ناھايىتى ياخشى سوئال بۇ. ئىككى نۇقتىدىن سوئال جاۋاب بېرەي. مەن بىرىنچىسى، گۇۋاھلىق بېرىش، ئۆلۈم ئالدىغا ئىتتىرىلىۋاتقانلارغا شاھىت بولاش ھەم ئۇلارغا ئاۋۇ بىز دېگەن ما بۈگۈنكى نېمىنىڭكى مەسئۇل بولۇش، بىر ھاياتلىق ئۈچۈن ساھىب چىقىش. مەيلى بىزنىڭ تۇغقىنىمىز بولسۇن ياكى بىز بىلىدىغان ئادەم ئۈچۈن بۇ ئىنتايىن مۇھىم بۇ. يەنى يەھۇدىيلارنىڭ قەتلىئامىدىن ئالغان ۋاقتىمىزدا يەھۇدىيلار، بىز بىلمەيمىز، بىزنىڭكى لاگېردىكىلەرنىڭكى ئېھتىمال قولىدا بىر قەلەممۇ يوق. ئۆزىنىڭكى نېمىلىرىنى خاتىرىلەپ ماڭالمايدۇ. ھەم ئۇلار بۇنىڭدىن كېيىن لاگېردىن قويۇپ بېرىلسىمۇ، بىز شۇنىڭغا ھازىرنىڭ ئۆزىدە شۇنى جەزم قىلالمايمىزكى، ئۇلار ئۆزىنىڭكى خاتىرىسى بارمۇ يوقمۇ بىلمەيمىز. ئۇنىڭ ئۈستىگە بۇ خىتاينىڭكى مېنىڭ كۆزىتىۋاتقىنىمدا ئادەمنىڭ خاتىرىسىنى ۋەيران قىلىدىغان بىر ئۇسۇللارنى ئىشلىتىۋاتىدۇ. يەنى ئۇلار چىققان ۋاقىتتا ئۆسۈملۈك ئادەم سۈپىتىدە چىقىدۇ، ئۆزىنىڭكى خاتىرىسى يوقىتىپ چىقىدۇ. چۈنكى ئۇنىڭ يوقاتماقچى بولۇۋاتقىنى خاتىرە. يەنى خاتىرە ئارقىلىق ساقلىنىپ قالىدىغان ئاۋۇ ئەسلىمە ياكى ئۆزىگە ئۇچراۋاتقان ئاۋۇ دەپسەندىچىلىك. بۇنى يوقاتماقچى. ئەمدى ئۇ ئەگەر بىز بۇ نېمىنى بەرمىسەك، گۇۋاھلىقنى بەرمىسەك، دەل خىتاينىڭكى شەخسنىڭكى ئەسلىمىسى ئەمەس، بەلكى كوللېكتىپنىڭ ئەسلىمىسىنى يوقىتىشتىن ئىبارەت بۇ نېمىسىگە خىزمەت قىلغان بولىمىز. بىر مىللەت مەۋجۇتلاش بولۇشىدا، مەسىلەن، بىزنىڭ كوللېكتىپ ئەسلىمىمىز نېمە؟ ئۇيغۇرلارنىڭ كوللېكتىپ ئەسلىمىسى نېمە؟ قايسى نېمىدىن باشلىنىدۇ؟ بىزنىڭ كوللېكتىپ ئەسلىمىمىزدە بىر نەچچە توچكىلىك نۇقتىنى دەيلى. مەسىلەن، بىز ئوغۇزخاندىن باشلايمىز. ناھايىتى پارلاق بىر تارىخ. تۇمارىستىن بىزنىڭكى ئۇلۇغ بىر خاقانلىرىمىزنىڭ، ئايال خاقانلىرىمىزنىڭ بىرسى. قاراخانلارغا كېلىمىز، ناۋايىغا كېلىمىز قاتارلىقلار. بۇ بىر مىللەتنى مىللەت قىلىپ تۇرۇۋاتقان كوللېكتىپ ئەسلىمىمىزنىڭ نېمىسى. بۇ بىر قەتلىئامدىمۇ بىر كوللېكتىپ ئەسلىمە ئىنتايىن مۇھىم. ئۇلار يازالمىغانمىكەن، بىز يېزىشىمىز كېرەك. ئۇلار سۆزلىيەلمىگەن ئىكەن، بىز سۆزلىشىمىز كېرەك. ئەمدى ئىككىنچى نۇقتا، ناھايىتى مۇھىم بىر نۇقتىنى ئوتتۇرىغا قويدىڭىز. بىز خۇددى ھېلىقى نېمىدە بىز ھېلىقى ئۆزىمىزگە ئۆزىمىز سۆزلەۋاتقاندەك، ئەينەكنىڭ ئالدىدا ئۆزىمىزگە ئۆزىمىز سۆزلەۋاتقاندەك بولۇپ قېلىۋاتىمىز. ئۆزىمىزنىڭ ھېلىقى نېمىسىنى. بۇ ئازابنى بىر تەرەپتىن تۇيۇۋاتىمىز، بىلىۋاتىمىز، چۈشەنچىمىز تېخىمۇ چوڭقۇرلىشىۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن بىز تېخىمۇ چۈشكۈنلىشىۋاتىمىز. يەنى ئۆتكەندە بىر بالا ماڭا مۇشۇ بىر گەپنى قىلغانتى. ھازىر قانداق ئويلاۋاتىسىز دەپ سورىسام، چارىسىزلىك، ئامالسىزلىق دېگەندە، ئامالسىزلىق تۇيغۇسى ھەممىمىزنىڭكى قەلبىنى ھېلىقى مۇجۇپ، ناھايىتى قامالغا تۇتىدۇ. دېمەك، ئامالسىزلىق، ھەممىمىز بىر خىل ئامالسىزلىق بار. ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ يېنىغا بارساق، گېپىمىز ئايلىنىپ كېلىپ، ئەگەر ئۇيغۇرلارنىڭ ھازىرقى كەيپىياتىنى بىر ئېغىز سۆزلەپ ماڭا گەپ قىلىپ بەرسە، ئامالسىزلىق. بىر نېمە قىلالماسلىق. ئاندىن كېيىن بۇ ئامالسىزلىق نەگە ئاپىرىدۇ؟ پسىخولوگىيە جەھەتتىن دېگەن ۋاقىتتا ئۆزىدىن، ئۆزىنىڭكى ئىقتىدارىدىن گۇمانلىنىش، ئەڭ ئاخىرسى ئۆزىدىن ئۈمىدسىزلىنىش، ئۆزىدىن نەپرەتلىنىش، ئۆزىدىن سەسكىنىش، يا ئۆزىدىن ۋاز كېچىش، يا ئۆزىنى ۋەيران قىلىش. مۇشۇ يەرگە ئاپىرىدۇ. ئاخىرى مۇشۇ يەرگە بارىمىز ئەمدى. ئەمما بۇنى دېمەيلى، ئەمدى بۇ بىزنىڭكى گۇۋاھچىلىق ئىشلىرىمىزنىڭكى بىر ياخشى بولمىغان يېرى سىستېمىلىق ئېلىپ بارالمىدۇق. ھېچكىم ئىگە چىقالمىدى بۇنىڭغا. ھېلىقى ئازابنىڭكى بىزگە كېلىشى ئۇ قەدەر ھېلىقى بىزنىڭكى ھېلىقى بەرداشلىق بېرىش، بىزنىڭ ئۇنىڭغا ئىنكاس قايتۇرۇش ھەم قۇدرىتىمىزدىن، ھەم ۋاقتىمىزدىن، ھەم ئىمكانىمىزدىن ھالقىپ كەتكەنلىكىمىز ئۈچۈن بىز ئۇنىڭغا بىر خىل قولىمىزدىن كەلگەن بويىچە قالايمىقان شەكىلدە قالايمىقان دېمەيمەن، ئەلۋەتتە، مەن ئىستىقلال تېلېۋىزىيەسى قاتارلىقلار بۇنى بىر قەدەر سىستېمىلىق ئەپ باردى، ئۇنداق دېسەك بولمايدۇ. لېكىن دۇنياۋى مىقياستا بىز بۇنى سىستېمىلىق ئەپ بارالمىدۇق. بۇ نەگە ئاپىرىدۇ؟ نېمە ئۈچۈن ئەپ بارالمىدۇق؟ چۈنكى بىز ئىتتىپاق ئەمەس. بىر بۇيرۇق كەلمىدىكى ئۈستىدىن ما خىل شەكىلدە ئەپ بارسا مانى دېمىدى. چۈنكى بىزدە ئۇ قەدەر بىر لىدېر يوق ھازىر. ھەممىمىز گېپىنى ئاڭلايدىغان، مەيلى مەندەك زىيالىي بولسۇن، ساقىلىم يوق، ياكى ساقىلى بار بىزنىڭ دىندار ئادەم بولسۇن، ياكى ئەر بولايلى، ئايال بولايلى، ھەممىمىز گېپىنى ئاڭلايدىغان، ھەتتاكى مېدىيالارمۇ، مەيلى ئۆزىمىزنىڭ بولسۇن، مەيلى چەت ئەلنىڭ بولسۇن، ئالدىغا بېرىپ، نى كۈنلەرنى كۆرۈۋاتسا ھازىر دەيدىغان بىر لىدېرىمىز يوق ھازىر بىزنىڭكى. كىچىك بولغان پائالىيەتچىلىرىمىز بار. نۇرغۇنلىغان تەشكىلات رەھبەرلەر قولىدىن كېلىۋاتقان، مەن ئۇلارنى دېسەم بولمايدۇ. ھەممىمىز قولىمىزدىن كېلىۋاتقان قىلىمىز. شۇڭا بۇ ئىش سىستېمىلاشمىغاندىن كېيىن قانداق سىستېمىلىشتى؟ بىز ئۇنى سۆزلەيتتۇق، تىللارغا تەرجىمە قىلاتتۇق، ئارخىپلاشتۇراتتۇق، يامان چوڭ ئىشلارنى قىلاتتۇق. لېكىن بۇ نەرسە بولمىدى. شۇنىڭ بىلەن شۇ دېگەن ھەممىمىز ئىشقا كەتتۇق. ئۇنىڭ ئىچىدە بەزى، مەسىلەن، دەيلى، بەزى بالىلار كۈچەپ باقتى، قايسى سوئالغا قانداق جاۋاب بېرىمىز؟ يەنى، يەنە بۈگۈن شۇ سوئال سورالدى. ھەممىمىزنىڭ كاللىسىدا بىر قايمۇقۇش بار. يەنى خىتاي، بىز تەھدىت بولمىغان بىر مىللەتنى نېمە ئۈچۈن چوڭ تەھدىت سۈپىتىدە بۇ قەدەر ۋەھشىيلىك بىلەن قىرىدۇ؟ ھەتتا بىر قىز ماڭا تېلېفون قىپتۇ ئۆتكەندە. ئاكا دەيدۇ-دە بۇ قىز ماڭا. مەن دېدىم، ھەتتاكى مەن شۇنى كۈندە دەپ كېتىمەن. مېنى ئاتا-ئانامنى ئۆلتۈرۈۋەتسە مەن خوش دېدى قىزلار. ئۆلتۈرۈۋەتسۇن، مەن بۇنى بىلمەيكەن، مەن ئۆلتۈرۈۋەتسۇن. ئانىڭدىن كېيىن مەن كۆڭلۈمدە، ھە، ئۆلتەدى دەي. مەن كۈندە بۇنداق قىلىپ، يا نېمە ئۈچۈن خىتاينى بىز بۇ قەدەر قىينايدۇ بۇلارنى دەيدۇ. بىز ھەم ئاڭلىدۇق. ئاشۇ ئىشتىن چىققانلار بىزگە دېگەن گەپلەر، مېنى ئۆلتۈرۈۋېتىڭلار دەپ ھېلىقى بىر گەپ بارغۇ. قىيامەت بولغان ۋاقتىدا ئۆلۈم بىزنى ئەمەس، بىز ئۆلۈمنى، ھېلىقى ئاخىر زامان بولغان ۋاقىتتا بىز ئۆلۈمنى، ئۇيغۇرلار ئۆلۈمنى قوغلاۋاتىمىز ھازىر. بىزگە ئۆلۈمنى بەر دەۋاتىمىز. بۇرۇن ئىنساننىڭ نورمال نېمىسىدە ئۆلۈمدىن ھەممە ئادەم قاچىدۇ. چۈنكى ھاياتلىق نېمىسى ئۆلۈمدىن قېچىش، ئۆلۈمدىن نېمە قىلىش. ئەمما ئۇيغۇرلار ئۆلۈمگە كېتىۋاتىمىز. مۇشۇنداق ئەھۋاللار ئاستىدا بىز بىرلەشمىگەنلىكىمىز ئۈچۈن بۇنىڭ جازاسىنى يەنە تارتىمىز، قېرىنداشلار. بىرلەشمىگەنلىكنىڭكى، نوچىلىق قىلغانلىقىمىزنىڭكى، بىر-بىرسىنى ئېتىراپ قىلمىغانلىقىمىزنىڭكى، مۇناپىقلىقىمىز، ھەممە نېمىمىزنىڭكى دەردىنى خەلقىمىزمۇ تارتىدۇ، ئۆزىمىزمۇ تارتىدۇ، ئەۋلادلىرىمىز تارتىدۇ. مانا مۇشۇ كەلمىگەنتۇق، مۇشۇ بىر يەرگە كەلمىدۇق. تۈرلۈك باھانىلەر بولىدۇ. ئۇ ئانداق ئاقچا كۆپ كېتىپ كەلمىدۇقما؟ ئەڭ ئاددىيسى، مۇھىم بىر ئىشلارنىڭ ھەممىسى چۇۋالچاق مېڭىۋاتىدۇ. بۇنىڭغا مېڭىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن چەت ئەلدە قوپاپ، ھازىر بىزگە ھېسداشلىق قىلغان ياخشى بولاتتى. ئەمما ھېچ زامان چەت ئەللىكلەر بىزنىڭكى بۇنداق ۋەيرانە شەكىلدە دەرنەكمۇ دەرنەك، تەشكىلاتمۇ تەشكىلات بۇنداق يۈرگەنلىكىمىزنى ھېچقايسى رازى ئەمەس. نۇرغۇن تەنقىدلەرنى ئاڭلىدۇق بۇلاردىن. ھەتتا مەسخىرىنىمۇ ئاڭلىدۇق. مېنىڭ ئەڭ ئاخىرىدىكى بىر نۇقتام، خاپا بولمايسىلەر. مېنىڭ ئەڭ چۈشەنمەيدىغىنىم، يوقىلىۋاتقان مىللەتنىڭ ئەزالىرىنىڭ، بەزى ئەزالىرىنىڭكى يوقالمايدىغان نام تالىشىشقا بولغان ھېرىسمەنلىكى، تەلۋىلىكى، زاراڭلىقى. ئەگەر بۇ مىللەتنىڭ بىر قىرىلما ئىستىقبالى بولغان بولسىدى، قوغلاش يا ئۇ شەرەپ دېسە. جېنىڭنى بەر ئۇ شەرەپكە. تۈركلەرگە شۇ ئۇنداق شەرەپ قازىنىش. سەن قىلغىنىنى مەن قىلىۋالاي دېسەڭ، ئوغا بولسا قىلاتتى دەيمىز. سەن بىلەن ماڭا نېمە ھازىر؟ شەرەپ نېمە ماڭا ھازىر؟ كىمگە شەرەپ، پەقەت ماڭا ھۆرمەت بىلدۈرسە دېگەن بىلىمەن ئۇنى. ئېھتىمال نېمە قىلىمىز؟ مەن شۇنىڭغا موھتاجمەن. مەن شۇنىڭ ئۈچۈن كەلدىم مۇشۇ يەرگە. مەن ئۆزۈمنى كۆرسىتىۋېلىش ئۈچۈن ياكى سىلەرگە مەن قالتىس سۆزلىيەلىشىم ياكى ئابلىش مۇئەللىم دېگەن ئۆزىنىڭكى ئۇ قەدەر ئېسىل تەجرىبىلىرىنى، سىراجىدىن ئەپەندىم ئۆزىنىڭكى بىلىملىرىنى سىلەر دېيىش ئۈچۈن بىز مەشھۇرلىشىشقا كەلدۇقمۇ؟ شەخسەن مەن ئۈچۈن موھتاج ئەمەس مەشھۇرلۇققا. مەن موھتاج ئەمەس. مېنىڭ خەلقىم ئامان بولۇشى يېتىدۇ ماڭا، ئۆلۈپ كەتسەم مەيلى. نېمىگە مەشھۇر بولىسەن سەن؟ قىلغان بىر ئىشىمىز بولسا ئىدى، بىز مەشھۇر بولغۇدەك. پەخىرلەنگۈدەك ئىشىمىز بولسا ئىدى، خىتاينىڭ بىرسىنى بىر يەر چۈشۈرەتكەن بولساق، ئاناندىن كېيىن مەن ھېچ بولمىسا نېمە قىلىدۇ؟ پەقەت قولامدا كېلىۋاتقان تىۋىتتېر ئىنگلىز تىللاش ھازىر خىتاينى. باشقا ئىش كەلمىدى قولامدىن. گېپىم تۈگىدى. ئەسسالامۇئەلەيكۇم. ئۇيغۇر جەمئىيىتىدە غايىسىزدە، نىشانسىزدا، نىشان پىلانسىزدا ھەرىكەت قىلىۋاتىدۇ. شۇ كىرىزىسنى قانداق ھەل قىلىمىز؟ سوئالنىڭ جاۋابىنى كىم بېرىدۇ؟ ھاياتىم باشلانغۇچتا مەن بىر نەرسىنى دېدىم. مەۋجۇدىيىتىمىزنى ئوبدان بىلىش ۋە ئۇنىڭغا كۆرە ھەددىمىزنى بىلىشتۇر. مەسىلەن، بىزدە غايە يوق ئەمەس، غايە بار. مەپكۇرە يوق ئەمەس، بار. بۇنىڭغا بىزدىكى ئىشىنىش، ئىشەنمەسلىك مەسىلىسى. ئىشىنىش، ئىشەنمەسلىك مەسىلىسى. ئۇنىڭغا ئىشەنگەن بولساق، ئۇنىڭغا پىداكارلىق قىلىش، قىلماسلىق مەسىلىسى. مېنىڭ تېلېفون نومۇرۇم بارلار بولسا، ۋاتساپتا بىر نەرسە يېزىۋېلىڭ. پەقەت ۋە پەقەت سەمىمىيەت ۋە ئىشەنچ دەيدىغان. مەن جەمئىيەت بىلەن ھەپىلىشىمەن. تۈپەيلى ھەر خىل سوتسىيال گۇرۇپپىلار، مىللەت بىلەن. بىزنىڭ جەمئىيىتىمىزدە، ئەمەلىيەتتە بىزنىڭ جەمئىيىتىمىزدە ئەمەس، چۆكۈۋاتقان نۇرغۇن جەمئىيەتلەردە بايام مەمتىمىن دوكتور دېگەندەك، ئىتتىپاقسىزلىق دەيمىز، نۇرغۇن ھېلىقى چۆكۈشلەر بولىدۇ. بۇ چۆكۈشلەرنىڭ تەكتىدە ئەڭ باشتا بۇ جەمئىيەتنىڭ سەرخىللىرى بار، ئېلىت سەرخىللىرى. سەرخىللار ھەر خىل بولىدۇ. سەرخىللار بۇ داۋاغا، ئەگەر بىر داۋا بارلىقىغا ئىشەنگەن چاغدا، ئۇنىڭغا سەمىمىي بولغان چاغدا، ئۇ جەمئىيەتنىڭكى لوكوموتىپى بولىدۇ. لوكوموتىپتا چاتاق بار بىزنىڭكى، ئاۋامدا چاتاق يوق. بىزنىڭ دىپلوملۇقلاردا چاتاق بار، دېھقانلىرىمىزدا، ھۈنەرۋەن كاسىپتا، ئاۋامدا ھېچبىر چاتاق يوق. ئاۋاملىرىمىز ئىنتايىن پىداكار، ساپ، سەمىمىي. ئۆل دېسەك ئۆلىدۇ، ئات دېسەك ئاتىدۇ. ھازىر ئاشۇنداق دېيەلىگۈدەك بۇ جەمئىيەتكە يۆنىلىش بەلگىلەپ بېرەلىگۈدەك بىزنىڭ بۇ دىپلوملۇقلار، بىزنىڭ زىيالىيلاردا بىراز چاتاق بار. بىراز ئەمەس، خېلى بىر چاتاق بار. بۇ چاتاقلارنى تۈزگىلى بولامدۇ؟ تۈزگىلى بولىدۇ. سىز ئارىڭىزدىكى سەمىمىي ۋە ئىشەنچلىكلەرنى ھۆرمەتلەيسىز. ھېچبىر نەرسە ۋە ياكى نېمىدىن، ئاسماندىن زەمبىل بىلەن چۈشمەيدۇ، ئىچىمىزدە بار. بىزنىڭ ئىچىمىزدە شۇ ئان ئابدۇقادىر داموللاملارنىڭ ئىزىدىن ماڭالايدىغان، ئۇلارغا ئوخشاش سەرخىللىرىمىزمۇ بار. پەقەتلا پەرقلىق زاماندا. ئوخشاشلا بىزنىڭ غېنى باتۇرلاردەك يىگىت پەلۋانلىرىمىز بار، يوق ئەمەس. بىزدە ھازىر بۇنى تۈركىيە تۈركچىسىدە ئېيتقان چاغدا ئەشگۈدۈم، كوئوردىنە قىلىدىغان بىر سىستېما ئىنشا قىلىشىمىز كېرەك، بەرپا قىلىش كېرەك. لېكىن ھازىر خەلقئارا ۋەزىيەتتە بىزنىڭ ئارزۇ ئارمانلىرىمىز ئانچە يېتەرلىك بولماي قالىدۇ. چۈنكى بىزنىڭ نۇرغۇن جەھەتتىن ئۆزىمىزنى تامامەن ھەرىكەتلەندۈرىدىغان نۇرغۇن سەرمايىلەر بار. سىياسىي سەرمايە، كۈلتۈرەل، پولىتىك، ئىقتىسادىي دېگەندەك. بۇلار بەلكى يېتەرسىز بولۇشى مۇمكىن. لېكىن بىز ئىشەنسەك، بىر ئىش دېدۇققۇ بايا، ئىش باشلىغان چاغدا بۇ چوقۇم مۇكەممەلگە ماڭىدۇ. ھېچبىر نەرسە قۇسۇرسىز ئەمەس. ئىنسان يارىتىلىشى بىلەن قۇسۇرلىرى بار. بىز بۇنى قوبۇل قىلىش مەسىلىسى. بىز مەسىلەن ئۇنىۋېرسىتېتلاردا، مەن ئۆزۈمدىن ئۆرنەك بېرىپ ماڭاي. بىز يات مىللەتلەردىن كۆرگەن ھۆرمەت ۋە قوبۇل قىلىشنى ئۆزىمىزنىڭ جەمئىيىتىدىن كۆرمىدۇق. مەن خىتايلار بىلەن ئىشلىدىم، خەنزۇلار بىلەن ئىشلىدىم، ئاۋسترالىيەلىك، ئامېرىكىلىقلار ئىشلىدىم، تۈركىيەلىكلەر بىلەن ئىشلەۋاتىمەن ھازىر. مېنى بۇ مىللەتلەرنىڭ ھەممىسى قوبۇل قىلدى. بىزنىڭ ئالتاق، يېرىم يالىڭاچ زىيالىيلىرىمىز قوبۇل قىلمىدى. بۇ قەدەر ئوچۇق دەيمەن. قوبۇل قىلىۋاتىمىزمۇ سېنى؟ سېنى بىردىنبىر زىيالىي دېدى. يوق، سۈپەتكە دىققەت قىلىڭلار. يېرىم يالىڭاچ دېدى. گەپنىڭ نېمىسىگە دىققەت قىلىش كېرەك. بىز ھازىر نۇرغۇن جەھەتتە ئۆزىمىز بىلىدىغان، ئېقىمىز كەلگەن گەپنى ئېلىۋېلىپ، جۈملىنىڭ كونتېكستى بىلەن كارىمىز يوق. ئابزاسقا دىققەت قىلىڭلار. ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ جەمئىيەت داۋام قىلىپ مېڭىۋاتىدۇ. 1 مىليارد خىتاينىڭ ئالدىدا بىز تىك تۇرۇپ مېڭىۋاتقان بولساق، ئاز كۈچىمىز بىلەن، ما ئاۋام بىلەن مېڭىۋاتىدۇ. ئەگەر بىزنىڭ زىيالىيلار، دىپلوملۇقلار سەپەرۋەر قىلالىساق، ئىشەندۈرەلىسەك ئۇلارنى، ئۇ چاغدا بىزنى ھېچكىم تۇتالمايدۇ. بايام دېدىغۇ، نۇرغۇن دۆلەتلەردىكىلەر بىزنى زاڭلىققا تىقىلىپ كۈلۈۋېلىپ، تۈركىيەلىكلەرمۇ ئاجايىپ كۈلۈۋېلىپ. بىز، مېنىڭ تۈزەل كىملىكىم يوق. مەن يالغۇز ئەنقەرە ھاجى بايرام ئۇنىۋېرسىتېتىنىڭ بىر پروفېسسورى. مەنمۇ كۆرۈشەيلىك، ھەر خىل ھەر يەردە. بەزىدە ئۇلارنىڭ دېگەن گەپلىرىنى بىزنىڭ سەھنىدىكىلەر، دەرنەك، خەلقئارادىكىلەر ھېلىقى ئۈمىدسىزلىنىسىلەر. لېكىن بىز ئۈمىدسىزلەنمەيمىز. مەن بىر نەرسىنى دېگىلى. بىزنىڭ يېنىمىزدا سەمىمىي يىگىتتەك تۇرۇڭلار، بىز ئۇلارنى رۇسلىيالايمىز دېدى. بىزنىڭ يېنىمىزدا قېرىنداشلارچە تۇرۇۋاتقان بىر دۆلەت ۋە ياكى ھۆكۈمەت يوق. بىزنىڭكى ئەڭ تىبەتلىكلەردىن پەرقىمىز مۇشۇ. تىبەتلىكلەرنىڭ ھېچ بولمىغان چاغدا درامسالا دېگەن سۈرگۈن دۆلىتى بار. ھۆكۈمەت ئەمەس. دۆلەت تۇپرىقى بار يەردە. 100 مىڭدىن كۆپ ئادەم ياشايدىغان. بىزنىڭ ئاندا ئارالىمىز يوق. ئەگەر بىزنىڭ ئاشۇنداق ئارالىمىز بولسا، بۈگۈن ئىنتايىن مەسئۇلىيەتسىزلەرچە ئابدۇرېھىم ھېيتنىڭ 30لاردا يازغان ھېلىقى خەجلە خائىنلىرى، خەجلە دېگەن شېئىرىغا ماس كېلىدىغان نۇرغۇن ئەتراپىمىزدا ئادەملەر بار. بۇلارنىڭ ھەددىنى بىز ئاجايىپ بىلدۈرەلەيمىز. بۇ مىللەت خالىغانچە سېتىلىدىغان، ئېلىپ ئۇ يەرگە، بۇ يەرگە ھاۋالە قىلىنىدىغان مىللەت ئەمەس. ئىگىسى بار. مەن ھازىر بۇنى ئىگىسى بار دېيەلەيۋاتقان بولسام، ۋاقتى كەلگەن چاغدا بىز ئۇرۇپ تۇرۇپ، شىرەگە قارشى تەرەپنى تىترىتىپ، قايىل قىلغۇدەك كۈچ ئۇ زامان بىزنىڭ بىرلىكىمىزدە ئۆزىمىزنى ئۆزىمىز قوبۇل قىلىپ، ھەتتا شۇنىمۇ دەي، تۈركىيەدە ئامبالاژلىماق، پاكېتلىمەك دەيدىغان بىر گەپ بارغۇ. قاراڭلار، لىدەرلەر، بەزى شەخسلەر پاكېتلىنىپ، پارلىتىلىپ چىقىرىلىدۇ. بىز ئۆتمۈش يىللاردا بىزنىڭكىلەر بەزى خاتا ئادەملەرنى پارلىتىپ چىقىرىلغان. ئۇ خاتا بۇنىڭدىن كېيىن ئىنشائاللا تەكرارلانمايدۇ. ئۇ چاغدا بىزنىڭ ما دۆلەتتە ئېتىبارىمىز ئارتىدۇ. ما دۆلەتتە بىز، ما دۆلەت بىزنىڭ دۆلەت دەيمىز. بۇ يەردە ھەققىمىز بار. بەزىلەر دەيدىكى، نېمە قىلىپ بەردۇق دەيدۇ. نېمە قىلىپ بەرمىدۇق؟ مۇشۇ تۈركىيە دېگەن زېمىننى مۇشۇ يەردە ياشاۋاتقان 80 مىليونغا ۋەتەن قىلغان تۈركلەر ئاشۇ بىزنىڭ پەرغانىدىن، تارىمدىن كەلگەن. ئاشۇ تۈرك بىلەن بىز بىر. سىز خىتايلارنىڭ بەلگىلەپ بەرگەن ۋېيۋاردا چىڭ تۇرسىڭىز، ئۇ چاغدا ئايرىم مىللەت بولىسىز. چېگرىڭىز ئايرى، مۇنداق بولسا بېرىڭ ئايرى. بىز ئورتاق بىر كۆكتىن كەلدۇق. مەيەردە ھەققىمىز بار. قۇرتۇلۇش ساۋاشىدا تۈركىيەدە بىزنىڭ تۈركىستانلىق ھاجىلار ئۆلگەن. بىزنىڭ ھەققىمىز بار، بۇلارغا دېيەلىشىمىز كېرەك. بۇنى بىز دەيلىك. بۇنى يالغۇز بىر مەن ئەمەس، ھەممىمىز دەپ قايىل قىلىشىمىز كېرەك. ئۇ چاغدا سىياسەتتە بىزنىڭ كۈچىمىز بولىدۇ. سايلاملاردا بىزنىڭ مىللەت ۋەكىلىمىز بولۇشى كېرەك. چېچەنلەرنىڭ، چەركەزلەرنىڭ، ھەتتا غەربىي تۈركىستانلىقلارنىڭ پارلامېنتتا ۋەكىلى بار. بىزنىڭ نېمىشقا بولمايدىكەن؟ بىز ئۇنىۋېرسىتېتتا ھازىر. مەن 4 يىل بولدى تۈركىيەگە كەلگىلى. بىز خىتايلار بىلەن رىقابەت قىلىپ ماڭدۇق بېيجىڭدا. نېمە بۇ تۈركىيەدىكى زىيالىيلار بىلەن رىقابەت قىلىش بىز ئۈچۈن ئۇ قەدەر تەس ئىش ئەمەس. بىز ئاڭ بىلەن مېڭىش كېرەك. تۈركىيەدە ھازىر بىزنىڭ 29 زىيالىيمىز بار دېدۇق. 29 ئاز. بۇ دۆلەتكە 2900، ھەتتا 20 مىڭ زىيالىيمىز سىغىدۇ. ئالدىنى ئېچىشىمىز كېرەك. مەندىن كىچىك بولسۇن دېگەن ئاڭ يوقىلىشى كېرەك. بار بىزنىڭ بەزى زىيالىيلار. بىز بۇرۇن كەلگەندىكىن، مانا كېيىن كەلگەنلەر بىزگە ئېگىل سالمامدۇ؟ كۆتەر قاسقىنىنى. بىلىم بار بۇ يەردە. ئۇيغۇرنىڭ سۆزى بار. ياش نېمە؟ ئەقىل ياشتا ئەمەس، باشتا. ھازىر مەندىن بايامقى ما يىگىت ئېشىپ كەتسۇن، باش تاجىم. قىزغىنىدىغان ئىش يوق. ھەممىمىزگە يېتىدۇ. بۇ ئاڭنى يېتىلدۈرۈش كېرەك. بۇ نېمىدە؟ بىزنىڭ ۋەتەنگە بولغان ھېلىقى سېغىنىش، ئانىغا بولغان ئىشىنىش، سەمىمىيەت ۋە ئىشەنچتىن ئوتتۇرىغا چىقىدۇ. سۈرىيەلىك سىغىۋاتىدۇ بۇ دۆلەتتە، ھەققى يوق سۈرىيەلىكنىڭكى. بىزنىڭكى نېمە سىغمايدىكەن؟ سىز ھەققىڭىزنى تۈگەتتىڭىز، سورىمىغانلار سورىسۇن. ئىككىڭلار سوراڭلار. شۇ يىگىت تېز، تېز سوراڭ، 10 مىنۇتىمىز قاپتۇ، ماڭا ئاگاھلاندۇرۇش كەلدى. ئۈچىيلەڭدىن ئايرىم سوئالىم بار. قىسقا بولسۇن جاۋابلىسا. ئابدۇرېشىت مۇئەللىمگە كېيىن قالسۇن بولدى، مەن ئەنقەرەگە بارماقچى. مەن ئەنقەرەدە، مېنىڭكى ئەنقەرە قالدۇرسىڭىز بولمامسا؟ 10 يىل لوگىكا ئوقۇپسىز، ناھايىتى جاپا مۇشەققەت، بۇنىڭدىن بەك تەسىرلەندىم. ئەمدى مۇشۇ جەرياندا سىز سۈزگەن جەۋھەرلەر بار. بايام سىز قىسقىچە دەپ ئۆتتىڭىز. مۇشۇ ئاساستا بىر ئاللاھنىڭ كالامى قۇرئان كەرىمنى، رەسۇلۇللاھنىڭ ھاياتىنى بىر قېتىرقىنىپ، ئەستايىدىل ئولتۇرۇپ، بىر تەپەككۇر قىلىپ باقتىڭىزمۇ؟ قىلغان بولسىڭىز، ھاسىلات نېمە بولدى؟ بىر قىسقىچە شۇنى. لوگىكا بىلەن ئېتىقاد ئىككىسى ئىككى گەپ. يا بۇ ئەڭ ئاخىرسىدا بۇ، يەنى دىندىكى، يەنى بۇ ئىسلام دىنىدىكى شۇنىڭ ئىچىدە ئەڭ چوڭ بۇنداق بىر توقۇنۇشلۇق مەسىلىگە بارىدۇ. يەنى ئەقىل بىلەن ئېتىقادنىڭ مۇناسىۋىتى. ئېتىقاد، بولۇپمۇ قۇرئان كەرىم بىزنىڭكى دىنىمىزنىڭكى مۇقەددەس كىتابى بولۇش سۈپىتى بىلەن ئۇ ۋەھىي. ئۇ ئەقىلدىن ھالقىپ كەتكەن، بارلىق تەرىپىدىن بېرىلگەن بىزگە بىر قىبلىنامە. ئۇنى ئەقىل بىلەن چۈشەنگىلى بولمايدۇ. مەيلى پەلسەپىدە كانت دېگەن بولسۇن، نېمە دېگەن بولسۇن، ئەقىلنىڭ بىر چېكى بار-دە. ئەقىلنىڭ چېكى بار. ئەمما ئىنسانلار ئەقىلگە ئىگە بولۇش سۈپىتى بىلەن پۈتۈن دۇنيانى ئەقىل بىلەن بويسۇندۇرىمەن دەيدىغان بىر تەلۋىلىك بار. دۇنيادا ئەقىل بىلەن بويسۇندۇرۇلمايدىغان بىر بوشلۇق بار. ئەقىل يېتەلمەيدىغان بىر بوشلۇق بار. ياكى ئەقىل كىرەلمەيدىغان بىر چوڭقۇرلۇق، بىر تېرەنلىك بار. بۇ پەقەت ئېتىقاد بىلەنلا يەتكىلى بولىدىغان بىر يەر بار. مەن پەلسەپىدە ئەقىل ئۆگەندىم، ئېتىقاد ئۆگەنمىدىم. چۈنكى پەلسەپە ئېتىقادتىن ئۆگىتىدۇ. ئەمما ئۆگەنگىنىم مەسخىرىلىك كۆزگە بۇيرۇسۇندا خىرىستىيانلارنىڭكى تېئولوگىيەسى ئازراق ئۆتىدۇ ئەمدى بىز ئوتتۇرا ئەسىردىكىنى. لېكىن ئۇ مەن ئۈچۈن ئېتىقاد ئەمەس. شۇڭا قىزىقمايمەن ئۇنىڭغا. شۇڭا مېنىڭكى سوئالىڭىزغا جاۋابىم، پەلسەپىدىن ئەقىل ئۆگەندىم. ئەمما قۇرئان كەرىم ئارقىلىق ئۆزۈمنىڭ ئېتىقادى توغرىسىدا ئويلىنىۋاتىمەن، لېكىن ئۇ بىر ئۆمۈر كېتىدىغان ئىش. ئۇ ئىبادەت بىلەن بولىدۇ، باشقا ئۆزۈمنىڭ دىنىنىڭ ماڭا بۇيرۇغان بىر ئىشلىرىنى قىلىش بىلەن بولىدۇ، يەنە باشقا بولىدۇ. ھاياتىمدا مېنىڭكى ئەمدى ئاخىرقى جاۋابىم، پسىخولوگىيە توغرىسىدا بىر كىتاب يازدىم. ئىككىنچى كىتابىم سىياسەت توغرىسىدا بولىدۇ. ئۈچىنچى كىتابىم ئىسلام توغرىسىدا بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئەگەر مەن ئۆلۈپ كەتمىسەم، مۇشۇ ئۈچ ئىشنى قىلىۋالسام، ئىلىم ساھەسىدە مېنىڭ كۆزۈم بوشقا كەتمەيدۇ. ئاشۇ ۋاقىتتا مەن كىتاب يېزىۋاتقان ۋاقتىمدا، ئىسلام ئۆزۈمنىڭ دىنى توغرىسىدا كىتاب يېزىۋاتقان ۋاقتىمدا، ئەمدى ئەنسىرەيمەن، چۈنكى بۇ بىز ھېلىقى كەسىپ ئەھلى ئەمەسچۇ دىندا، ئىسلام دىنىدا بولۇپمۇ. بىز ئوقۇمىغاندىن كېيىن ئىسلام دىنىدىكى نۇرغۇن ئىنچىكە يەردە كېتىپ قېلىشىمىز مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن مېنىڭكى بۇنى يېزىشىمدا ئېھتىمال مەن بىر نۇقتىسىدىن، پەلسەپە نۇقتىسىدىن چىقىشىم مۇمكىنكى، لېكىن ئىلاھىيەت نۇقتىسىدىن چىقالمايمەن، چۈنكى مەن كەسىپ ئەھلى ئەمەس. مەن ما ئادەم دېگەندەك ھەددىمنى بىلمىسەم. مەن پەقەت پەلسەپە نۇقتىسىدىن ئىسلامنى قانداق چۈشىنىش توغرىسىدىلا يازالىشىم مۇمكىن. ئەمما بۇ مېنىڭ ھاياتىمدىكى پىلانلىرىم. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن يېزىش جەريانىدا ئىدراك قىلىمەن، ئىدراك قىلىش جەريانىدا تۇيىمەن، تۇيۇش جەريانىدا ئۆزۈمنىڭ بىر يۈكسەك، بىر مۇقەددەس بىر بارلىق بىلەن بولغان ئالاقەمنى شۇ چاغدا ئەڭ چوڭقۇر يېرىدىن ئىلىم نۇقتىسى ئارقىلىق، ئېتىقاد شەكلىدە ئىلىم نۇقتىسى ئارقىلىق چۈشىنىمەن دەپ قارايمەن. ۋاقتىمىز تۈگىدى. 10 مىنۇتىمىز قالدى، چۈنكى باشقىلار قىسقا، تېز. مۇئەللىمنىڭ گېپىدىن جىق سوئاللار تۇغۇلدى. بۇمۇ ئىنشائاللا ئىستانبۇلدا يا تۈركىيەدە بولسىڭىز پۇرسەت بولسا. ئەنقەرەدە كۆپرەك بولىمەن. بىز سىراجىدىن ھاجىم ئۆزلىرى پۈتۈن مىللەتنىڭ پېشۋالىرى، پەيغەمبەرنىڭ ئىزباسارلىرى، شۇ ۋەكىللىرى يىغىلغان ئۆلىمالار بىرلىكىنىڭكى لىدېرلىرىدىن. ئەمدى نۆۋەتتە مۇشۇ يەردە نۇرغۇن سوئاللار بولۇندى، جاۋابلار بولۇندى. ھەتتا ئەمدى بىزنىڭكى مۇشۇنداق بىر مىللەتنىڭ ئالدىغا چىققان زىيالىي ئۇستازلىرىمىزغا بار، دىن نۇقتىسىدىن ئىزدىنىش تېخى كېيىنكى مەسىلە. بۇلاپ قېلىۋاتقان مۇشۇنداق بىر ئەھۋال بار. ئەمدى بۇ يەردە بىرلىكنىڭ گېپى بولاۋاتىدۇ. مۇشۇ نۇقتىدىن چىقىپ تۇرۇپ، بىز ئەمدى خىتايدىن ئىبارەت پۈتۈنلەي بىرلەشكەن، ناھايىتى بىر تەشكىلىي سىستېمىغا ئىگە بىر دۈشمەننىڭ قارشىسىدا ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىمىز ۋە مەجبۇرىيىتىمىز ئۈستىدە ئىزدىنىۋاتىمىز. مۇشۇ نۇقتىدىن چىقىپ تۇرۇپ، بۈگۈنكى ئەمدى ئىنسانلارغا، خۇسۇسەن مىللىتىمىز زىيالىيلىرىدىن تارتىپ، سىياسىي لىدېرلىرىدىن تارتىپ، بايام دېگەندەك، ئاددىي دېھقانلارغىچە ياكى ئاددىي بىر كەسىپ ئەھلىگىچە، سوئالنى سورىسىڭىز، ۋاقتىمىز كەسىپ ئەھلىگىچە مۇشۇ بىر ئىمان تەربىيىسىنىڭكى مۇھىملىقى ھەققىدە بىر، بۇنىڭ ئەھمىيىتى بارمۇ يوقمۇ؟ شۇ سوئالىم. بىز ھەممىمىز مۇسۇلمان. بىزنىڭ ۋەتىنىمىزدە ئىسلامنىڭ تارىخى 1000 يىلدىن ئاشىدۇ. ئۇنداق بولغان ئىكەن، بۇ بىزنىڭ دىنىمىز ھەم دۇنيالىق ھەم ئاخىرەتلىك دىن. بۇ دىندا مەنسۇپ بولغان ھەر بىر ئىنسان بۇ دىن ھەققىدە ياخشى ئىزدىنىشى، بۇ دىننىڭ ھەقىقىتىنى ئۆزى بىلىشى ۋە بىلگىنىگە قانائەت قىلىپ، ئۇنىڭغا ئەگىشىشى لازىم. ئەگەر ئەگەشمەيدىغان يا قانائەت قىلمايدىغان ئادەم بولسا، ئوچۇق مەن بۇ دىنغا قانائەت قىلمايمەن دەپ ئاشكارىلىشى لازىم. خۇسۇسەن بىز داۋاملىق ھېلىقىدەك ئۆزىمىز بىر مەنسۇبىيەتكە ياكى بىر دىنغا مەنسۇپ بولىمىز، ئۇ دىننىڭ ھەقىقىتىدىن يا ئۇ دىننىڭ ئەڭ ئاددىي تەلەپلىرىدىن بىزنىڭ ئىشىمىز يوق ياكى مەلۇماتىمىز يوق ياكى بىز ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلمايمىز، ئۇ ۋاقىتتا بىزدە سەمىمىيەت يوقالغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئۆزىنى مەن مۇسۇلمان دېگەن ئادەم دىننىڭ ئەڭ ئەقەللىي شەرتلىرىنى ئادا قىلىشى لازىم. ئۇ ھېچ مۇناقىشە تەلەپ قىلمايدىغان بىر مەسىلە. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشنىڭدا ھەر بىر ئادەم ھازىر خۇسۇسەن بۇ سىياسىي ۋەزىيەتلەر، ۋەتەننىڭ ئەھۋالى ئېغىرلاشقان ۋاقتىدا ھەم مۇئەييەن بىر تەرەپلەر، كىملىكى مەلۇم ئەمەس، بۇ يەردە ئولتۇرغانلار ئەمەس، پەقەتلا ئىسمى جىسمى ئېنىق ئەمەس، ۋەھمىي ئىسىملىرى بىلەن بۇ تاراتقۇلاردا دىنغا قارشى ھەرىكەت قىلىۋاتقانلار، بۇ چوقۇم يا خىتاينىڭ ئادەملىرى بولىدۇ، ياكى بولمىسا دىن دۈشمەنلىرى بولىدۇ. نېمە بولسا ئۆزىنىڭ ئاشكارا گەپ قىلالمىغانلىقى ئۈچۈن بۇ ئاشۇنداق پەردە ئارقىسىدا ئۆتكەن بولىدۇ. ئۇنىڭغا جىق پەرۋا قىلماسلىق لازىم. ئەمما دىن ساھەدىكىلەر ئۆزىنىڭ دىنىي مەجبۇرىيىتىنى، دەۋەت ئىشلىرىنى، تەبلىغ ئىشلىرىنى كۈندىن كۈنگە راۋاجلاندۇرۇپ، تەرەققىي قىلدۇرۇش بۇ مەسئۇلىيىتى. بۇنىڭدا خېلى كۆپ بەزى مەسئۇلىيەتسىزلىكلەر ياكى بولمىسا ئۆز مەسئۇلىيىتىنى ئادا قىلمىغان ئەھۋاللار بولۇۋاتىدۇ. ئىنشائاللا، بۇندىن كېيىن ئۇشۇ دىن ئوقۇغان دەۋەتچى ئۇستازلىرىمىز ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تېخىمۇ ياخشى رەۋىشتە ئادا قىلىشىنى مەن ئارزۇ قىلىمەن.